امير هو چاهي فقير، زمين تو سب ڪو ڦل ديتي هي. ڪيسي؟ آئيي ديکتي هين آج ڪي واڻي ۾. جئي رام جي ڪي، دنانڪ 29 اڪٽوبر، سوامي ليلا شاهه واڻي ۾ آپ ڪا سواگت هي. آج ڪا وشيه هي ڪرم اور ڦل. سوامي ليلا شاهه مهاراج جي ني ڪها هي ڪي دو باتين ڪڀي نه ڀلائو، ايڪ تو جيسا جيسا ڪرم ڪروگي ويسا ويسا ڦل تمهين مليگا، زمين ۾ جيسا بيج بوئوگي ويسا هي ڦل پيدا هوگا، ڪوئي ڀي وه بوئي پرنتو زمين اس ڪا خيال نهين ڪرتي، جئي رام جي ڪي، امير هو چاهي فقير، زمين سب ڪو ڦل ديتي رهتي هي، اسي پرڪار اس پرٿوي پر جو آدمي جيسا ڪرم ڪرتا رهتا هي اسي ويسا هي ڦل اوشيه ملتا هي، جئي رام جي ڪي، دوسري بات يه هي ڪي ايڪ بيج بوني سي ڦل ايڪ نهين هوتا، ايڪ بيج مين سي انيڪ داني ڦلو ڪي روپ مين اتپن هوتي هين، ويسي ٿوڙي هي برائي ڪرني سي دوکا پهنچتا هي، جئي رام جي ڪي، سديو بار بار سويم ڪو ساکشي روپ سمجهني سي ڀي من اڇي طرح اسٿت هو جاتا هي، جئي رام جي ڪي. تاريخ 29 آڪٽوبر، سوامي ليلا شاهه واڻيء ۾ توهان جو سواگت آهي. اڄ جو وشيه آهي ڪرم ۽ ڦل. سوامي ليلا شاهه مهاراج جن چون ٿا ته ٻه ڳالهيون ڪڏهن به نه وساريو، هڪ ته جهڙو جهڙو ڪرم ڪندا، اهڙو اهڙو ڦل ملندو. جيئن ڌرتيء ۾ جهڙو ٻج ڇٽيندا، اهڙو ئي ڦل پيدا ٿيندو. ڪير به کڻي اهو پوکي، پر زمين ان جو خيال ئي نٿي ڪري. امير هجي چاهي فقير، زمين سڀ کي ڦل ڏيندي رهي ٿي. ساڳيء طرح هن پرٿويء تي جيڪو آدمي جهڙو ڪرم ڪندو رهي ٿو، ان کي اهڙو ئي ڦل ضرور ملي ٿو. ٻي ڳالهه اها ته جيئن هڪ ٻج پوکڻ جو ڦل هڪ نٿو ٿئي، هڪ ٻج مان ڪيئي داڻا سنگ جي روپ ۾ اتپن ٿين ٿا، تيئن ٿوري ئي برائي ڪرڻ سان دوکو رسي ٿو. جئه رام جي ڪي، پاڻ کي ساکشي روپ سمجهڻ سان به من چڱيء طرح اسٿير ٿئي ٿو. جئه رام جي ڪي. هو ستگر سمت ڏي مون کي اهڙي. مان تنهنجو نام جپيان. ستگر سمت ڏي مون کي اهڙي. مان تنهنجو نام جپيان. هو سائين ليلا شاهه بابا ليلا شاهه سائين ليلا شاهه بابا ليلا شاهه. سوامي ليلا شاهه بابا ليلا شاهه سوامي ليلا شاهه بابا ليلا شاهه. هو درشن روز ڪيان دل ۾ ڌيان ڌريان. هو درشن روز ڪريان دل ۾ ڌيان ڌريان. هو پنڌ ڪري پريتم مندر روز اچان. هو درشن روز ڪريان دل ۾ ڌيان ڌريان. پنڌ ڪري پريتم مندر روز اچان. سوامي ليلا شاهه بابا ليلا شاهه سوامي ليلا شاهه بابا ليلا شاهه. سوامي ليلا شاهه بابا ليلا شاهه. लीला शाह बाबा लीला शाह।